كيف حالك؟ الحمد لله. كيف حالك؟ أنت طيب؟ الحمد لله. أنت عربي؟ أيوة، عربي، الحمد لله. Вертер, Муса. Шайх Макки Мухьаммад ваккха. تكبير! Я мула. Buradan çıksın, sağ. Kızım, ne yapıyorsun? Niye boşuna çekiyorsun beni? السلام عليكم. عمو. ما هو العيش؟ Гостиная чечу. Маьнгин тӀехь сан дац, дац? Ишан. Нигерия. Bir şey yok. Dededir o. دا به نور هم دغه، دا به داسې یو وخت راشي که دا ما خو تاته وویل چې دا به د ټولو نه وړ کې به دغه ماډرن ترین سیټي به دا. اوس هم د زمزم نه علاوه دوی اوبه پکې ټول څومره دي؟ دا ما ته کجورو خوراک به تاسو ته سم. محمد! محمد! Kasım! لا، لا، ماخستن ته نوبت ته ورسېد. Türkçe biliyor musun? Bilmen gerekiyor.